جي ڀاء اڄ ثقافتي ڏهاڙو پيا ملهائن توهان ڇو نه ملهايو نه ٽوپي آ نه اجرڪ آ توهان کي. سائين اسان سنڌ اسان جي ماء آ سنڌ سان اسان جو پيار آ شهيد بشير خان قريشي سان اسان جو پيار آ اسان جو منصور خان قريشي سان پيار آ اسان پنهنجي سنڌ سان پيار ڪندا آهيون سنڌ اسان جي هڪ ماء آ اسان جي سنڌي ٽوپي به شان آ. مون کي جواب منهنجو نه ڏنئي. ثقافتي ڏهاڙو ته سڀ ملهايون پيا، ٽوپي به پاتي آ دوستن، اجرڪ به پاتا آهن، توهان ڇو نه پاتو؟ معنيٰ خوشي نٿا ملهايو نه توهان؟ مهانگائي پ اسان جي سنڌ ۾ پيپلن اسان جي سنڌ وارن کي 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 مان کپايو اٿئون سنڌ جي معنيٰ ماروئڙن کي سنڌ جي ماروئڙن کي مان ڇا مليو آ اسان اسان ٿا چئون سنڌ ڪنهن جي پيء جي جاگير ناهي سنڌ سنڌين جي آ اسان پنهنجي سنڌ سان اسان جي سنڌ ماء آ ڌرتي آ سدا جيئي سنڌو ديش. ڏهاڙي تي ڪهڙو پيغام ڏيڻ چاهيندو؟ اسان جي اسان جي جي شادي نٿي ٿئي. شادي نٿي ٿئي؟ شادي نٿي ٿئي. فل مان سيارو به اچي ويو آ. ملڪ ۾ مان پئسو به ناهي. مهانگائي به وڌي وئي آ. اسان جي شادي به نٿي ٿئي. اسان ڪاڏي وڃون. ڀاء مان توهان کان ثقافت جي ڏهاڙي تي ڳالهايان ٿو توهان شادي تي لهي آيا آهيو ڇو شادي نٿي ٿئي توهان جي؟ ملڪ ۾ مان پئسو ناهي. پوء ڪهڙي مدد ڪنداسين تنهنجي. چئو ته ڪو ٽوپي وٺي ڏيانء، چئو ته اجرڪ وٺي ڏيانء، تون اچي شاديء تي پڄي آن ثقافتي ڏهاڙي تي ڇو؟ اسان انشاء الله پائينداسين انشاء الله ٽوپي اجرڪ اسان جو شان آ سنڌ جو مان شان آ سنڌ اسان جي ماء آ. نه تون جواب منهنجا ڦيرائي ٿو وڃين. مطلب مان ڪوئي به سوال ٿو ڪيان تون جواب ٻيو ڪوئي ٿو ڏي. مان توکان پڇان ڪي ثقافتي ڏهاڙي جي حوالي سان مان توسان ڳالهايان پيو ڪچهري پيو ڪيان تون اچي پڳو آن شاديء جي ڳالهه تي ڇو؟ ثقافت اسان جي سنڌ جو شان آ اسان جي سنڌ جو ثقافت شان آ.